عليڪم ويوورز اسان هن وقت موجود آهيون هن وقت موجود آهيون حضرت سيد جمن شاهه رحمت الله عليه جي درگاهه تي، جنهن جي ملاکڙي جي اڄ ٻي ڌمال آهي ۽ ان ٻي ڌمال ۾ سنڌ جي ڪنڊ ڪڙڇ مان تمام بهترين ۽ سهڻا پهلوان پهتل آهن ۽ انهن پهلوانن جا باقاعده توهان کي ملاکڙا ڏيکارينداسين، ميلا ڏيکارينداسين. اسان جي چينل کي لائيڪ ڪرڻ، سبسڪرائيب ڪرڻ ۽ شيئر ڪرڻ نه وسارجو. آئون مير حسن سولنگي کي هن پهلوان. Welcome ڪريان ٿو، خوش آمديد ۽ ڀليڪار. الله سائين توهان سڀنن کي عزتون ڏي. اسان جي هن چينل کي وري به چوان ٿو لائيڪ ڪرڻ، سبسڪرائيب ڪرڻ، بيل آئيڪون جي بٽڻ کي دٻائڻ نه وسارجو ۽ توهان سڀنن جي لاء منهنجي دعا آهي الله سائين توهان کي عزتون ڏي، خوش هجو، وسندا رهو، اسان جي سنڌ جي ثقافت کي ڦهلايو. لک لائق. آگي قسم خدا جو ڏار به ايلا ڏسو آنگي کي. ٻوٽي ڏيندو آ آخر هي ڇا مسئلو آ سمجهه ۾ ڪونه ٿي اچي جي. پنجابيء جو پهرين جوڙ جا ملهه هيو، اسان پهرين ۾ وڙهون پيا، اسان کي ڏيڍ سال ٿي ويو آهي. جي. مون ڪري چيو ته توهان ٻئي جوڙ جا هو. واه واه هيڏانهن غلام نبي شيدي جو چوڻ آهي ته اسان کي پهرين ۾ الائي ڪيترو عرصو ٿي ويو اسان ملهه وڙهون پيا پر توهان طريقي سان ملهه وڙهو، پهرين وارا جوڙ وارا پهلوان ائين ملهه ڪونه وڙهندا آهن. هتي مبارڪ ملاح آيو، سجاد ملاح آيو، هتي ڪئين پهلوان آيا، اسان سڀني سان مقابلو ڪيو آ. پنجابي ڌڪ پلي ڏيو، سو ڀڙوا نه آيو، باقي اڙي نه ڪر ٻڌو نه، ٿاڻو پي پاسي تائين. ها ڌڪ جي توکي موڪل، پنجابي اونئن ئي چوندا آهن. خان بهادر شورو قسم سان تمام بهترين شخصيت جو مالڪ ۽ مشير چاچڙ به مشير چاچڙ ٻئي ڀلا پهلوان آهن ٻئي ٽاپ جا پهلوان آهن ٻئي سهڻا پهلوان آهن ڏسون ٿا ڇا ٿو ٿئي اڄ ڪبيون ڳالهيون صفا ڪو تون کٽين يا مان کٽان آئون مٿن جناب دين محمد لاکي صاحب جو بيحد ٿورائتو آهيان جنهن منهنجي لفظن جو قدر ڪندي مون کي 500 رپيا انعام سان نوازيو منهنجي انعام جي شروعات ڪئي ۽ محترم جناب حسين مقابلو انتهائي سخت، پهلوان مشير چاچر ۽ پهلوان خان بهادر شورو ٻئي ڀلا پهلوان، ٻئي سهڻا پهلوان، واه واه ٻئي ٽاپ جا پهلوان آهن، ڏسون ٿا ڇا ٿو ٿئي. اڄ ڪبيون ڳالهيون صفا ڪو تون کٽي يا مان کٽان، مقابلو انتهائي سخت، گهمايو ويو پهلوان خان بهادر شورو ڇڏائڻ جي ڪوشش ڪري ويو مشير چاچڙ مٿان مشير چاچڙ کي جانٽو لڳو وري ڇڏائڻ جي ڪوشش خان بهادر شورو کي مشير چاچڙ کي جانٽو لڳو ڇڏائڻ جي ڪوشش واه واه هل کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهو. قسم خدا جو دوستو سال ڪروڙن جو مقابلو انتهائي سخت، پهلوان چريو چانڊيو ۽ پهلوان غفور ملاح مقابلو انتهائي سخت، تمام سهڻا پهلوان آهن، ڏسون ٿا ڇا ٿو ٿئي. پهلوان صدام شيدي ۽ پهلوان امتياز لکياڻي واه واه چريو چانڊيو سائين باقاعده پوري طرح گرفت ۾ آيو آهي پهلوان غفور ملاح کي پر هاڻ ڏسون ته ڇا ٿو ٿئي. هل هڪڙو وارو ٻيو وارو بچي ويو پهلوان چريو چانڊيو مٿان جانپور آيو پهلوان غفور ملاح مقابلو انتهائي سخت واه واه هيڏانهن تياري ڪري پيو پهلوان صدام شيدي انعام ڏيو خان بهادر شوري کي خان بهادر شوري تمام ڀلي ملهه ڪئي آهي تمام سهڻي ملهه ڪئي آهي واه واه. هل سائين هتي انگڙي هنيس پر ڪم ڪونه ٿو ٿئي هي جانپور ڪونهي هي انگڙي آهي واه واه. واه سائين واه واه چريا چانڊيا واه ههڙو چانڊيا ههڙو غفور کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهو هل واه ري غفور ملاح واه ههڙو. چندڙو اچي ويو توهان سڀئي ان کي چندو ڏيو الله سائين توهان کي وڌائيندو. هٿ پئجي ويا. پهلوان طرفان داء ڪونه ٿيو اڃا هٿ هجن پيا جي. هو ڪير ڪنهن کي ٿو مڃي ڪونهي علي بخش کي پٽ ٺڪر ڏي جيڪو لڳي مري. هڪڙي ڳالهه توکي ٻڌايان، ميدان تي هميشه ٻج وڙهندا آهن، هي ٻج آهي پهلوان علي بخش ملاح جو. واه واه هيڏانهن غني سمي چئلينج قبول ڪيو سائين ذوالفقار شاهه بادشاهه جو غني سمي پهرين جوڙ جو پهلوان سائين هاڻي مقابلو ڪر هٿ پئجي ويا مقابلو سخت ٻئي ڀلا پهلوانن هي مرحوم علي بخش ملاح جو فرزند آهي تمام ڀلو پهلوان آهي تمام سهڻو پهلوان آهي واه واه اڄ ڪبيون ڳالهيون صفا پوء تون کٽين يا مان کٽان هڪ دفعو هٿ جهڙا ٿي ويا. ۽ هن وقت اسان جي انتهائي قابل احترام آفيسر اسان جي گوڙاواري جا ايس ايڇ او آهن اسان انهن کي دل جي گهراين سان خوش آمديد چون ٿا محترم جناب عبدالحميد رضواني صاحب کي اسان دل جي گهراين سان خوش. خوش آمديد چئون ٿا. عبدالحميد رجلاڻي صاحب کي اسان دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار. عبدالڪريم پتافي صاحب کي آئون دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار چوان ٿو. محترم عبدالڪريم پتافي صاحب. ۽ عبدالڪريم صاحب سان عبدالڪريم پتافي صاحب سان محمد متائي صاحب پوٽو اسان هن کي دل جي گهراين سان خوش آمديد چئون ٿا. هيڏانهن ته پيٽي آهي مقابلو انتهائي سخت، پهلوان صدام ۽ پهلوان نديم. بس صدام صدام بس وري به رحيم بخش هيڏانهن علي بخش جو پٽ ائين نه ڪر هلو بس نه سائين. اڙي اتي ئي اتي ئي اتي ئي ميدان تي ميدان کان ٻاهر نه ميدان کان ٻاهر ويندي اتان کان مائڪ اڇلائي آڻيندس مان اتي ئي اتي ئي. ٺپ ٻيڙو اٿئي پهلوان صدام ملاح هيڏانهن نديم کي ٺپ ٻيڙو اٿئي ٺپ باقاعده ٺپ ٻيڙو اٿئي. آئون توهان سڀنن سان اپيل ڪريان ٿو ته انعام ڏيو پهلوان صدام کي. اصل ۾ ڌڪ جيڪو آهي ملهه جو ڏاج هوندو آهي پر ڪوشش اها ڪجي ڌڪ نه ڏجي پر پهلوان ڏين ٿا اسان انهن کي منع نٿا ڪري سگهون. هاڻي ميدان تي. جو مون کي منهنجي انعام جي شروعات ڪندي مون کي 500 رپيا انعام سان نوازيو ۽ هيڏانهن محترم جناب. مقابلو انتهائي سخت هو، پهلوان امتياز لکياڻي ۽ پهلوان صدام حسين شيدي. هي صدام حسين شيدي تمام وزني پهلوان آهي. آئون امتياز کي سلام پيش ڪريان ٿو جو هن جو چئلينج قبول ڪري هن سان مقابلو ڪري پيو. هي امتياز لکياڻي پهلوان عنايت الله خاصخيلي جو شاگرد آهي ۽ اسان جو ٻچو آهي. صدام حسين شيدي به شيدي آهي. هي محمد موسيٰ شيدي جو فرزند آهي ۽ ڀلو پهلوان آهي. هڪ دفعو. انعام ڏيندا هئا اهي لاڳ ته سائين کي انعام موڪلي ڏيو. سائين باقاعدو پڙهيو لکيو ۽ اسان جو انائونسر آ، سائين سچو ماڻهو آ، سائين جو قدر ڪريو. سڀ وڏيرا ڏيو عوامي ماڻهو 100 50 200 اوهان کي قسم سيد ذات کي سڃاڻو سائين کي هتي موڪلي ڏيو. دوستو هٿ ۾ اها ٽريڪٽر اهو اٿئي ٽريڪٽر بابا يا مل ٿيندو. عبدالڪريم پتافي صاحب جو بيحد ٿورائتو آهيان جو منهنجي لفظن جو قدر ڪندي مون کي 100 رپيا انعام سان نوازيو. لک لائق عبدالڪريم پتافي صاحب جا مهربانيون لک لائق. هٿ پيجي آ مقابلو انتهائي سخت تمام بهترين جوڙي پهلوان ۽ محترم جناب سرفراز موهاڻي صاحب مون ڏي انعام مون ڏانهن انعام موڪليو 200 رپيا ۽ سرفراز موهاڻي جو دل ٿورائتو آهيان. صدام حسين شيدي ۽ ڀلا امتياز لکياڻي ۽ welcome ڪريان ٿو نذير ڀٽو صاحب کي تمام سهڻي شخصيت جو مالڪ آهي جي ڪري آيو ڀلي ڪري آيو محترم جناب نذير ڀٽو صاحب هن دفعي جي عبدالمجيد دل سان منهنجي گذارش آهي ته نذير ڀٽو کي ڪرسي ڏي عبدالمجيد دل کي هن دفعي جي مقابلو انتهائي سخت واه واه ڀلي ڀلا پهلوان ڀلي سائين مان سائين ڪهڙي پاسي به ڪونه وڃي اڃا به امتياز لکياڻي آهي واه واه پاسا پٺا واه واه اکڙي ميري تاڙي لڳي نه جهڙي جي تاڙي لڳي واه سائين واه تاڙي ائين. ڇا به هجي، آئون هن کي ٺاهه چاهي مون کي نه بخشي. باقي آئون ڌڪ دوا ڪونه ڇڏيندوس بابا. تاڙي لڳي هڪڙي زور صدام حسين شيدي جي تاڙي لڳي واه واه صدام حسين شيدي جو چوڻ آهي نه هي مون کي ڇڏي نه آئون هن کي ڇڏيان آئون رياء ڪري وڙهان ئي ڪونه وڙهبو ته باقاعده تن تنا تن ٿي وڙهبو واڙ شيدي تنهنجو بابا هاڻي ٿوري دير ۾ خبر پوندي ڇا ٿو ٿئي سو به ستار جي هٿ ۾. آپريٽر جو بيحد ٿورائتو آهيان سائونڊ آپريٽر صاحب منهنجي گذارش آهي سڀاڻي مانيٽر کڻي اچي اسان جو گلو ڏکي ٿو. هن آدم ملاسيو تمام سهڻي شخصيت جو مالڪ آهي. آدم ملاسيو هٿ پيجي آ مقابلو انتهائي سخت گهنٽو هو ڇڏائڻ جي ڪوشش ڪئي وري وارا ڪيا هل هيڏي ڀلا ڪندو وارا ڪرڻ هڪڙي وڏي ڳالهه هوندي آهي امتياز لکياڻي دل کي وارو متان امتياز لکياڻي جو جانٺو لڳي ڇڏائڻ جي ڪوشش ڪري رهيو آهي تمام صدام حسين شيدي وري ڀلا پهلوان آيل مهمانن کي دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار هٿ پيجي آ مقابلو انتهائي سخت هيڏانهن پهلوان امتياز لکياڻي ۽ تمام صدام حسين شيدي امتياز لکياڻي ۽ تمام صدام حسين شيدي بابا ۽ نذير ٽيلر درزي شهر وارن کي 500 رپيا بل پهلوان آهين خانداني پهلوان آهين تون ائين نه ڪر بابا خانداني پهلوان آهين هاڻي اچي پهلوان ڪبوتر خاصخيلي ڪبوتر خاصخيلي ۽ الله وارو سائين ڪبوتر خاصخيلي ۽ الله وارو سائين بس امتياز صدام الله اڪبر نه سائين جن ڇڏي بوت ڇڏي پر صدام حسين شيدي نه ڇڏي. ابا هي نئون صدام وارا ڇا ٿيو انهن کي الله ٺپ ڏياري وڌائين باقاعده پورو ميدان گهمائي پيو ڇڏيو منهنجي ڪرسي اتي لڏي وئي آئون سڀني سان اپيل ڪريان ته صدام حسين شيدي کي انعام ڏيو انعام ڏيو صدام حسين شيدي کي. ٻيو منهنجي دوستن سان اپيل ته جيڪا دوست نعره حيدري. ۽ هاڻي پهرين گهر ۾ اچي کلندڙ ۽ مرڪندڙ پهلوان هن ملاکڙي کي باقاعده چٻي ڏيندڙ پهلوان پهلوان غلام علي. ۽ غني سمي ذوالفقار شاهه ۽ غني سمي هيڏا الله جي راهه ۾ ڏيو هيڏا ته پئجي ويا پهلوان خاص ڪيڏي ۽ پهلوان الله وارا سهي مقابلو انتهائي سخت ٻئي ڀلا پهلوان ٻئي سهڻا پهلوان. هي جيڪو ننڍڙي شيء آهي ۽ ڌماڪو وڏو آهي. هي جيڪو خاص ڪيڏي آهي پسند خدا مقابلو ڏيکاريو آهي. ٿوري دير ۾ الله وارا سهي توکي به خبر پوندي ته جدائي ڇا آهي. ٿڌو ٿي سائين ٿڌو ٿي کڻڻ لاء تيار ٿي. ۽ بابا جت صاحب 100 رپيا انعام ڏنو، 200 رپيا انعام ڏنو غلام نبي شيدي جي. هيڏا ته پيجي ويا مقابلي ۾ تائين سخت. هيڏا پهلوان واهه ڪبوتر واهه الله وارا سهي واهه ڪبوتر واهه واهه الله وارا سهي واهه مقابلي ۾ تائين سخت واهه واهه. هي ٻئي ڀلا پهلوان هي ڪبوتر خاص ڪري ننڍڙي شيء ڌماڪو وڏو آهي. هن کي ڏسڻ کان معمولي ڳالهه ڪونهي. هنن سٺن سٺن پهلوانن سان مقابلا ڪيا آهن. واهه واهه ڪيا بات هي. ڪبوتر باقاعده اڏامي پيو. ان جي انهي داء جي وجه کان هي مشهور آهي. واهه واهه ابا بس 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 ٻاهر ٿي. ڪوشي ٽي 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 استاد. اي لالا تمهين پتا چليگا سيدي ڪيا چيز هي تم ڪو باقاعده تمهاري منهن سي خون نڪالونگا خون. هٿ پئجي ويا. مقابلو انتهائي سخت هو. پهلوان ڪبوتر خاصخيلي ۽ پهلوان الله وارو سهي. واهه واهه. اڄ ڪٽيون ڳالهيون صفا پوء تون کٽي يا مان کٽان. هن وقت پهتو آهي منهنجو پرين پيارو دوست ۽ ڀاء قادر بخش برج صاحب کي آئون دل جي گهراين سان ڀليڪار چوان ٿو جي سيد خير محمد شاهه تي باقاعده مون کي هزارين روپيا انعامن سان نوازيو. لک لائق قادر بخش برج صاحب جا. هيڏا ته پئجي ويا پهلوان الله وارو سهي. هڪڙو وارو، ٻيو وارو، ٽيون وارو، چوٿون وارو، پنجون وارو، ڇهون وارو. هاڻي جمال به پهلوان وارو سهي. مقابلو انتهائي سخت. ٿوري دير ۾ سائين غلام حسين دل صاحب جا تمام مهمان به اچي ويندا. اسان انهن کي دل جي گهراين سان ڀليڪار ۽ خوش آمديد چونداسين. ادا خميسو چوهاڻ صاحب سان گڏ پوري ٽيم اچي ٿي مهمانن جي دوستن جي. اسان انهن کي welcome ڪنداسين. ۽ ادا خميسو چوهاڻ صاحب کي گذارش آهي ته سڀني دوستن جا نالا مون کي لکي موڪلي. هيڏا ته پئجي ويا مقابلو انتهائي سخت. واهه واهه. هيڏا پهلوان ڪبوتر ۽ پهلوان الله وارو سهي. پهلوان ڪبوتر پهلوان الله وارو سهي. ٻئي ڀلا پهلوان. آيو آيو هتي آيو. ڪبوتر داء ڇڏي نه پيا اچي ويندو اچي ويندو ٿڪي ويندو. هل هل پنهنجي ڀاء کي رلي نه وارو. واهه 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 واهه. واهه ري ڪبوتر خاص ڪري واهه. واهه ري تنهنجو ڌماڪا ڪبوتر خاص ڪري. واهه واهه ڪبوتر خاص ڪري کي انعام ڏيو. ۽ ڪبوتر خاص ڪري. سخت پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان علي پٺاڻ ۽ قادر بخش برج صاحب جو پڻ ٿورائتو آهيان. 100 رپيا انعام سان نوازيو قادر بخش برج صاحب. ڀائي لائيڊ وارن جو سامهون ٿورو خيال ڪريو اسان کي نظر ڪونه ايندو. پهلوان لالا علي پٺاڻ ۽ پهلوان غلام نبي شيدي ٻئي ٽاپ جا پهلوان. هيء بل جهڙي جوڙي آهي تمام ڀلي جوڙي آهي. هيڏا پهلوان لالا علي پٺاڻ ۽ پهلوان غلام نبي شيدي ٻئي ڀلا ۽ ٽاپ جا پهلوان. ڏسو ته ڇا ٿو ٿئي. اڄ ڪپيون ڳالهيون صفا پوء تون کٽي يا مان کٽان. واهه واهه. مقابلو انتهائي سخت تمام بهترين جوڙي پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان لالا عليم پٺاڻ. اڃا ڪنهن پهلوان طرفان داء ڪونه ٿيو آهي. مقابلو انتهائي سخت. مقابلو انتهائي سخت پهلوان غلام نبي شيدي هڪ دفعو. دار هيري ۽ جواهرن جي ڪي سالڪ لهندا سار، جيڪي لوهه پٽين لوهار، تن کي ڪهڙو قدر سون جو. آئون محترم جناب غلام محمد پارڙي صاحب جو بيحد ٿورائتو آهيان، جنهن منهنجي لفظن جو قدر ڪندي مون کي 200 رپيا انعام سان نوازيو. لک لائق ۽ لک ٿورا. هيڏانهن ڪرسين وارن سان گذارش ته هتي آريا ڪري ڇڏيو ڪرسيون، نظر نٿو اچي اسان کي، مون کي بيهڻ مجبوري ٿي پئي آهي. هيڏانهن ته بيٺي آهي مقابلو انتهائي سخت، پهلوان لالا عليم پٺاڻ ۽ پهلوان غلام نبي شيدي. مقابلو انتهائي سخت، لالا عليم پٺاڻ ۽ پهلوان غلام نبي شيدي. مقابلو انتهائي سخت، مهرباني نمرن جون قرب لک لائق، الله سائين توهان کي عزتون ڏي. هٿ بجي آ مقابلو انتهائي سخت، پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان لالا عليم پٺاڻ. ٻئي ڀلا پهلوان، واهه واهه جانٽي واهه پهلوان لالا عليم پٺاڻ. مقابلو انتهائي سخت، وار تي دعويٰ ڪري پيو پهلوان لالا عليم پٺاڻ، بچڻ جي ڪوشش ڪري رهيو آهي پهلوان غلام نبي شيدي. واهه واهه مقابلو انتهائي سخت، ٻئي ڀلا پهلوان، ٻئي سهڻا پهلوان. هن غلام نبي شيدي جي چيلهه ۾ باقاعده اسپرنگ لڳل آهن. قسم خدا جو تمام ڀلو پهلوان آهي. هي پهلوان هر ماڻهو کي ڪرائڻ جو ڪم نه آهي. هي تمام ڀلو پهلوان آهي. واهه واهه مقابلو انتهائي سخت. ۽ سائين لالا علي پٺاڻ ڪنهن کان گهٽ ڪونهي. هي ٻئي پهلوان طاقت جا پاڻ ۾ گڏيا آهن. ڏسون ٿا ڇا ٿو ٿئي. سو بس تاري وٺن. ٻئي ڀلا پهلوان آهن. واهه واهه. ۽ هيڏانهن اسان جي پرين پياري. ڪوشش ڪري ته غلام نبي شيدي، پر غلام نبي شيدي جي چيلهه ۾ ڄڻ اسپرنگ لڳل آهن. ڀلو پهلوان آهي غلام نبي شيدي. واهه واهه. سائين ٻئي پهلوان، پر اڃا ڪنهن پهلوان طرفان ڪو حتمي فيصلو ڪونه ٿيو آهي. واهه واهه. مقابلو انتهائي سخت، ٻئي ڀلا پهلوان. ڏسون ته ڇا ٿو ٿئي. پهلوان لالا جو، پهلوان غلام نبي شيدي جو ڇڏائڻ جي ڪوشش. هاڻي بري طريقي سان ڦاسائي وڌو پهلوان غلام نبي شيدي. پر سائين غلام نبي شيدي ڪاري نانگ جي هن جي هيٺان ڪير اچي ٿو نه ته سائين پوء اسان کي خبر آهي، ڇو جو اسان به هن جا گهٽ کاڌا آهن. واهه واهه. هوا ٽڪر ڪار ڪونهي، پر هي شيدي هن کي هلايو آهي. هي سسي سان وڙهندو، هٿن سان وڙهندو، پيرن سان وڙهندو، پر پوئين پاسي سان وڙهندو. پٺاڻ کي ناهي ڇڏڻو. ها ها واهه واهه. هوشيار غلام نبي، هوشيار الله علي پٺاڻ. واهه واهه. هوشيار غلام نبي، هوشيار الله علي پٺاڻ. صدام شيدي کي انعام ڏيو. هاڻي صدام شيدي تنهنجون ملون. صدام شيدي کي انعام ڏيو، غفور ملاح کي انعام ڏيو، انعام ڏيو منهنجي ڪبوتر خاص کي ڏجو. واهه واهه. مقابلو انتهائي سخت، مقابلو انتهائي سخت. ڀلا پهلوان پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان لالا علي پٺاڻ. پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان لالا علي پٺاڻ. واهه واهه. واهه واهه. غلام نبي شيدي کي دسڻ کان معمولي ڳالهه ڪونهي. تاڙي وڄايو، تاڙي، تاڙي جيئن چئبو آهي. چپ ٻوڙي وڌو اسان جو شيدي، نه ته هن شيدي هميشه اسان جا پهلوان ٻوڙي. سائين ڏنو گل صاحب کي اسان دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا. رسول بخش ڀٽي صاحب کي اسان دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا. خميسو خان چوهاڻ صاحب کي اسان دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا. ۽ ادا گل زمان بڪيرو صاحب کي اسان دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا. واهه واهه هيڏا پهلوان. تاڙي لڳي ٿي زوردار. دوست ڪرڻ جا نصيب. ڪوئي خبر جي به آهي. علي اسپورٽ چينل، علي اسپورٽ. ڳالهائڻ موبائل ذريعي هن ڪري علي اسپورٽ ٿي سيڌي آڻي اڳيان. سڀني چچارن کي اها اپيل ٿو ڪريان ته سنڌ جا هر ذوالفقار شاهه علي اسپورٽ ٽي وي کي لائيڪ. رپيٽر ڀلي اها مل ٿئي، رپيٽر جي مل اڳي ٿئي پوء پوء ڪندا. بابا قانون سان اچندا نه، ڇا ڪو ٻيا نه اهڙو. ابا سدا مل صبر ڪر، رپيٽر جي مل ٿئي، ڪير به دوزي نه ٿورو ٻه منٽ صبر ڪريو. ڀلي جهڙي اهو دلبر ڏيري جيڪو نيڪ نمازي پنهنجو وقت نماز پڙهيو، پر ملاکڙي ۾ ٺڳي ڇڏي ئي ڪونه. اهو ته نيڪ نماز ٺڳيو، نيڪ نمازي پر ٺڳي مل ۾. پر هاڻي رڳو ويهه ته مل ٿئي. هاڻي ملاڪ ملا هن کي سڀ سڄو انعام ڏيندا. هي اسان جو ڳوٺ جا انائونسر. مهرباني غلام نبي شيدي جو، جنهن مون کي ايترو ٽائيم ڏنو. ان هٿ پيجي مقابلو انتهائي سخت. پهلوان سجاد راهوڪڙو ۽ پهلوان دلبر ڏيري، هيء جوڙي صحيح ڏسڻ وٽان. گهمائي وڌو پهلوان سجاد راهوڪڙو، ڇڏائڻ جي ڪوشش ڪري رهيو آهي پهلوان دلبر ڏيري، پر اڃا تائين مٿي آهي. واهه واهه. هن هٿ مقابلو انتهائي سخت. ڀلا پهلوان، تمام ڀلا پهلوان. واهه واهه. ڏسون ته ڇا ٿو ٿئي. اڄ ڪبيون ڳالهيون صفا ته تون کٽي يا مان کٽان. ٻئي ڀلا پهلوان آهن. اڃا ڪنهن پهلوان طرفان اهو داء نه ٿيو جنهن ۾ پهلوان ڪري سگهي. مقابلو انتهائي سخت. ادا هيء مل منهنجي خيال سان ته گڏ هو. هيء مل گڏ هو. تاڙي لڳي ٿي زوردار. مل گڏ، مل گڏ. ادا دلبر ڏيري مل گڏ. ائين نه ڪر دلبر ڏيري، مل گڏ. هاڻي تو زوري مل نه وٺي، مل گڏ. ائين ئي ويڻ آيا آهن ڇا؟ آئون ٿو ملاکڙي ۾ مزو ڇو نٿو اچي؟ ملاکڙو وڄايو ته ملاکڙي کي چمڪايو. تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي. انعام ڏيو پنهنجا لالا عليم پٺاڻ کي انعام ڏيو. آيل مهمانن کي هڪ دفعو وري به آئون دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار چوان ٿو. اصل ۾ ڇا آهي جو منهنجي ڳالهه ختم نٿي ٿئي ته اسين ٻئي پهلوان جو حڪم اچيو وڃي. سائين فلپ لال صاحب इंशाअल्लाह ई सरकारी पैसो तव्हां सभिनीनि खे मिले पियो ऐं इंशाअल्लाह मिलंदो। असल में ऐं हेॾा।